هن مهل تائين ڄڃ نه آئي آ. مهمانن کي ٿڌا وڌا پياري پريشان ٿيان ڇوڪرو هن مهل تائين نه آيو. الائي ڇو ڄڃ اڃا دير ڪئي آ. ڇا با خير ته آهي؟ ابا ڇو با خير ته آهي؟ ابا ڪيئن عزت هلي وئي ڇا ٿي ويو توسان؟ ڄڃ تنهنجي کي ڇا ٿيو اڪيلو پيو آيو آهين ڇا خير ته آهي؟ ڇو با ڄڃ کان گاڏي ايڪسيڊنٽ ٿي پئي ڪو ڪجهه ڦر ٿي ڌاڙو لڳو ڇا ٿيو تنهنجي ڄڃ کي؟ ڪجهه به نه ٿيو با خير ٿيو خير ٿيو. خبر اٿئي ٻي وري ڪهڙي ڳالهه ٿي آ. نه ابا مون کي ته مان ته هتي ويهاريو آهيان مون کي هتي سماج لاء گهر جي مون کي ڪهڙي خبر ٻاهر. ڪيئن ٻڌايان هاڻي منا. ٻڌاء نه بابا مان نٿو سمجهان. چون ٿا گورنمينٽ اعلان ڪيو آ ته ٽيهه ٽيهه هزار رپيا شادي ڪرڻ وارو ٽيهه هزار رپيا معنيٰ جيڪو آ سو جمع ڪرائي ان ۾ هال ۾. ۽ مون کي ڪل ٽن هزارن جون ڪنڍيون تو ٽن هزارن جون ڪنڍيون ڇهن هزارن جون ها ڪنڍيون. باقي ته هال ۾ پئسا ڀريم نه جيڪي به سڀ تنهنجي مٿان نڀاڳي مٿان هنيم نه. اهي وري ٻيا پئسا گورنمينٽ کي ڏي. ابا اهو ته هاڻي ظلم ڪري ويٺو گورنمينٽ هاڻي ڇا ڪنداسين غريب ماڻهو. مان خالي ڏس موٽي آيو ڪنوار اوڏي ئي رهي. ڪنوار اوڏي هتي عزت صفا ڌوڙ ڌڪا ڪري ڇڏيئي. ان جيڪي گورنمينٽ جا ملازم هئا زال منهنجي ڳهه رکي اٿو 30 هزار ڏي پوء وٺي وڃ زال. ابا پاڻ کي ڳئو ڪري ها ڇوڪري ته وٺي ڏي ها. مان چاچا جي نالي چيومانس مان چيومانس ان کي ڳئو رکو هالي توهان ٻه ٽي مهينا ان کي ڳئو رکو مون کي ڳئو رکو اسان منهنجي پنهنجي عزت ته ڏيو مان گهر ابا هي ته ظلم ڪري چاچي کي اتي جيل ۾ ويهاريان ڏهه ڏينهن ڪا ڳالهه ئي نه هئي ڇا هي. هاڻي منهنجي زال هاڻي اوڏي ڳئو پئي آهي انهن وٽ ڇڏائي ڏي منهنجي زال ڇڏائي ڏي زال ڇڏائي ڏي ٽيهن هزارن ۾ ڳئو رکي ڏيو چوندو ابا جيڪي پئسا ته سڀ لڳائي ڇڏيم تو نڀاڳي شادي تي هاڻي ڪر ڇا پنان ڇا هاڻي گورنمينٽ کي الله سمجهائيندو هاڻي اسان ڇا ڪيون. ڪو زال گهر وٺي وڃي انهيء مٿان به ٽيڪس. هي ته ظلم آ نه هاڻي ڇا ڪجي. ڪو هي گيس آ منهنجي زال کان ميٽر آ ڇا ان تي بل تي گيس وڌايو اٿئون يا گيس تي وڌائيندا نه گيس تي وڌايو پيٽرول تي وڌايو ٻين تي وڌايو ڪو زال گهر بابا وٺي وڃي ڇوڪري اسان کي ڪهڙي خبر اها پئسا ڪل جي. زال تي به ٽيڪس ظلم ڏسو زال يار گهر وٺي وڃي ان تي به ٽيڪس آ. ابا هاڻي ته حڪومت اسان کي پينائيندي صفا. اهو غلط آهي اهو غلط آهي مان شادي ڪرڻ کان ايڏيون خوشيون ڪري اسان گاڏي ڪرايا ڀاڙا ڀري وياسين هاڻي مان خالي موٽي آيو ڪنوارو هوڏي ئي هاڻي ڀائي ته وڏي ڏک جي ڳالهه ٻڌائي ڇڏي هاڻي. هي ڪهڙو اعلان آهي زال مون کي وٺي ڏي زال وٺي ڏي مون کي ڀاء زال ها به ڪيون ٿا ڪوشش هاڻي ڪنداسين ڪو. گورنمينٽ زالون ٿي کسي اهو نه آهي صحيح نه هاڻي 30 هزار مهنگا رکي ٿو يار مون کي وٺي ڏي بابا تون نه رو نه رو تنهنجو ڪيون ٿا بلو ڪو ڪيون ٿا باب نه ڪر. زال گهر آ هوڏي سائين.